جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، اڄ اساں خصوصی پروگرام گھن کے حاضر تھئے ہیں اپݨی پاک فوج واسطے، پاک فوج دے انہاں شہید نوجواناں واسطے کہ جنہاں دی وجہ کر کے ساݙا ملک ہے اور ملک دے وچ جتنے وی سیکورٹی دے ادارے ہن، سب توں پہلے تے میں تمام کوں سلام پیش کرینا۔ پاک فوج کوں سلام اور پاک فوج دے تمام انہاں اداریاں کوں سلام جیڑھے ملک پاکستان دی حفاظت کریندن اور خاص طور تے دن پر رات بارڈراں دے اُتے اپݨی زندگی بسر کریندن۔ تاں ناظرین، اڄ اساں موجود ہیں مدینۃ الاولیاء ملتان شریف دے۔ شوبز دے لوگاں نال گفتگو کریسوں، آرٹسٹاں دے نال گفتگو کریسوں، ڈائریکٹراں دے نال گفتگو کریسوں اور ایں ٹائم میں موجود ہاں۔ جی ناظرین، ملتان دے بہت خوبصورت آرٹسٹ فیصل منیر صاحب میرے نال موجود ہیں، آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ ملک پاکستان دی فوج او فوج ہے کہ جیڑھی ہمیشہ جاڳدی ہے اور اپݨے ملک دا دفاع کریندی ہے۔ اور خاص طور تے میں سلام پیش کریساں انہاں نوجواناں کوں کہ جیڑھے اپݨے گھر بار چھوڑ کے، سردی ہووے، گرمی ہووے، بارڈراں دے اُتے ایں طریقے دے نال سیسہ پلائی دیوار دی طرح اپݨی ڈیوٹی کوں سر انجام ݙیندن۔ تے آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ اڄ دے ݙینہہ دے حوالے نال اور پاک فوج دے حوالے نال کیا فرمیسن۔ جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد، پائندہ باد۔ اور پوری دنیا پاکستان سے پیار کرتی ہے اور ڈرتی ہے اس لیے کیونکہ ہمارے ملک میں ہماری فوج ہے۔ ہماری فوج، آج ہم گھروں میں چین سے جو سوتے ہیں، وہ اس لیے کیونکہ ہمارے فوجی جو ہمارے بھائی ہیں، وہ ڈیوٹی کرتے ہیں۔ اور جو دنیا شہید ہو گئے ہیں، شہید کے لیے تو اللہ نے ہی نام رکھا ہے، ہمارے لفظ کیا کہیں گے۔ باقی پاک فوج زندہ باد، فوج آج بھی زندہ باد ہے، کل بھی زندہ باد ہے، اور جب تک یہ دنیا ہے تب تک فوج زندہ باد رہے گی انشاءاللہ تعالیٰ۔ اور دشمن جو فوج سے جلتے ہیں، وہ جلتے ہی رہیں گے، کیونکہ یہ فوج کو عزت دینے والی اللہ کی ذات ہے، اور جسے اللہ عزت دے، ہمارا بھی فرض بنتا ہے کہ ہم ان کی عزت کریں۔ جی ناظرین، مدینۃ الاولیاء ملتان شریف دے آرٹسٹاں دا کیا آکھݨا ہے پاک فوج دے حوالے نال، تے ڄاݨدے ہیں۔ جی، کیا آکھسو؟ جی، میں آکھݨا چاہساں، فوج نوں ساݙی طرفوں سلام ہے، سلوٹ ہے۔